دوستو، بزرگو، بھراوو، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ سب کولوں پہلے تے میں شکر گزار ہاں اللہ تعالیٰ دا، اللہ دی بڑی مہربانی سائیں۔ مہربانی۔ جو تساں تمام دوست اکبر خان، کیونکہ اے میرا اللہ ہے جیڑھا لوگیں دے دل مڑیندے۔ بڑا عرصہ دور رہ ڳئے، پی ٹی I, Imran Khan, وابستگی رہ ڳئی ہے۔ میرا کہیں نال کوئی جھیڑا کوئی نہیں، کہیں نہ جماعت نال، نہ کہیں بندے نال۔ میں صرف اپݨے ایجنڈے، اپݨے منشور تے اپݨے بزرگیں والے ایجنڈے تے۔ ساݙا ایجنڈا جیڑھا ہے، ساݙا منشور ہے اپݨے علاقے دی تعمیر و ترقی۔ اور تساں لوگیں ݙٹھے کہ جیڑھا اے سارا دور ہے والد صاحب دا، سردار امجد خان صاحب دا، سردار محسن خان صاحب دا، 3.5 سال دا عرصہ، ایندے وچ صرف اور صرف ترقیاتی کمیں دے حوالے نال زور ݙتا ڳیا۔ اور میں نہیں سمجھیندا 70 سال وچ کہیں ایسی ترقی ساݙے پھیر نے کیتی ہووے، صدر دین کولوں گھن کے صبرے ناچھے تک، کھرڑ بزدار کولوں گھن کے بغلانی تک، ہر موضع، ہر یونین کونسل دے وچ تہاکوں بہادر گڑھ کھوسہ گروپ دی نشانی نظرسی۔ نشانی ہسپتال دی شکل دے وچ، ایں ٹینیور دے وچ، سڑکیں دی شکل دے وچ، سولنگ نالی دی شکل دے وچ، سکول اپ گریڈیشن دی شکل وچ۔ اور ہݨ وی ایہی عزم نال میں وی لتھا ہویاں۔ تہاݙے وچوں ٻہوں سارے دوست ہن جیڑھے آ ونڄ رکھیندے ہن، ممبر صاحبان ٻیٹھے ہن، عابد خان ہݨے فون دے اتوں ٻہوں سارے دوست اندے ویندے رہندے ہن میرے کول۔ دھپ ہئی، تکھا ہئی، لو ہئی، جھڑ ہئی، مینہ ہئی، میں حاضری ݙتی۔ شاید سکول دا ٻال ہی ایویں حاضر باش نہ ہووے جیویں میں عبدالقادر رہ ڳیا۔ اور میں کوئی احسان نہیں کیتا۔ اے دھرتی اتھاؤ دا میں ہاں، ایں جا دا میں ہاں۔ تساں لوگیں دی وجہ کولوں، ایں دھرتی دی وجہ کولوں ساکوں عزت ملدی ہے۔ ساݙا تہاݙا اے مشترکہ فرض بݨدے کہ اساں اپݨے خطے دی ترقی واسطے کٹھے رہ ونڄوں۔ میرے مد مقابل میرا اپݨا بھرا ہے، میں اوپنلی اے ڳالھ آہداں، ݙیکھو نا، کوئی اتھوں کولوں واقف ہے، لوگ اونکوں ڄاݨدن، میں کوئی ڄاݨداں۔ بطور امیدوار تے میں آکھساں کہ میکوں ووٹ ݙیو۔ او ہݨ خان دی آڑ اچ لکدے۔ اے کوئی اچھی ڳالھ ہے؟ میرا اے اپݨی کارکردگی تے ہووݨا چاہیدے۔ تہاکوں اگر اے ݙسدے کہ عبدالقادر بہتر ہے، تہاݙی فلاح و بہبود واسطے، تہاݙے حالات بہتر کرݨ واسطے اگر عبدالقادر بہتر ہے، تے پچھے عبدالقادر کوں ووٹ ݙیو۔ اگر تہاکوں اے ݙسدے کہ نہیں، سیف الدین خان بہتر ہے، تے او میرا بھرا ہے، بالکل اونکوں ووٹ ݙیو۔ تساں جو فیصلہ کریسو، ݙیکھو نا، ساݙا معاشرہ ہݨ جیویں اسلامی دور دے وچ ہوندے ہن، او نہیں، یا جیڑھا بلوچکی رواج ہے جرگے، او نہیں۔ ہݨ جمہوری